اساں بلتھی نے مقام پر موجود ہاں، تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، ادریس اعظم ہوراں نے گھراں نے سامنے موجود ہاں۔ اساں انہاں نے گھر جاساں تے انہاں نال ملاقات کرساں۔ اساں آخنے کال شال ماری کناں، تے کال اساں مارن گئے آں، تے تکنے آں ہن اساں کی او ملنے یا نہیں ملنے۔ تے کوئی ملاقات نے چانس ہے یا نہیں؟ کیا گھندا نے جی تساں؟ اساں سوہنیاں مٹر گھندے جی۔ شوق کرو، کتھا چھپائی ہوڑیاں تساں تے۔ تے کیسا ذائقہ ہے انہاں نا؟ ذائقہ ٹھیک ہے۔ ساونا والا ہے یا دوا آ؟ ساونا والا ہے۔ ساونا والا ہے۔ جی۔ ہاں ہاں۔ لوکاں نا روزگار کیا سسٹم ہے؟ روزگار کیا ہے، انگلینڈ تو اچھنے پیسے کھائی کنے، اتھے آرام نال بیٹھے ہوئے۔ تے جنہاں نے نہیں اچھنے؟ نہیں، آئی جانے سارے نے بھیناں بھرا، ایسے کوئی بندہ نہیں جس نی نہیں سپورٹ ہونی۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ تساں نی خدمت وچ اج اساں ایک اور نئی ویڈیو کن تے حاضر ہوئے ہاں جی، اور ایک نیا علاقہ کن تے حاضر ہوئے ہاں جی، اور ایک نیا گاؤں۔ اور اج جیہڑا گاؤں ہے جی، او پاپے ادریس اعظم انہاں نے علاقے چ آئے ہاں جی، اور انہاں نا علاقہ ہے، او ہے بلتھی گاؤں۔ اج اساں آئے ہاں بلتھی گاؤں انہاں کی ملنے واسطے۔ ذرا کافی ٹائم ہوئی گیا سی، بچھڑے یار ساں جی، کافی ٹائم ہوئی گیا سی، ملاقات نہیں ہوئی سی، تاں او تاں ملے کون سن۔ اساں آخیا اساں آپو ہی جائی تاں انہاں کی ملی چھاں، نال ویڈیو بنائی چھاں۔ ذرا ہور علاقے سارے کور ہوئی گئے سن، اساں بچنا یا بلتھی سی۔ تاں باقی انہاں نے گھر وی جلساں، انہاں نال رابطہ کرساں کہ واقعی گھر ہے یا نہیں ہے۔ پر کہ اساں پہلو جیہڑا بلتھی کور کری کناں، تاں فیر انہاں نے گھر جاساں۔ تاں باقی اج اساں جا چیک کراساں جو بلتھی گاؤں ہوسی اور بلتھی نیاں کچھ ڈھوکاں ہوسن۔ تاں جلنے آں، اساں پہلے چیک کرانا جی بلتھی۔ جی ماڑے دوستو، اساں بلتھی نا علاقہ چیک کری رہے، ماشاءاللہ اساں انجوائے کری رہے سو۔ تے اس ویلے اساں بلتھی بازارے چ ہی موجود ہاں۔ اساں کی دکان نظر آئی رہی ہوسی ہے جی، جنرل اسٹور اساں کی نظر آئی رہیا ہوسی ہے۔ اتھے ہی اساں نے پاپے ہے موجود ہے۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ سب ٹھیک ہے نا؟ اللہ نا شکر۔ خیر خیریت ہے۔ اساں کی لگی سی پیاس، تا جوس اساں گھننا سی اتھوں۔ مزہ آیا کوئی نہیں؟ لبسی نہیں لبنا؟ ضرور لبسی۔ کیا ناں ہے تساں نا؟ حافظ رمیز ناں ہے۔ تے اتھے نے مقامی ہو؟ جی، مقامی۔ تے دکان کتنا ٹائم ہوئی گیا تساں کی اتھا بایا؟ دکان ہوئی جی جناب 7 ایک مہینے۔ 7 ایک مہینے۔ کیسی جائی رہی ہے؟ بہترین، الحمدللہ۔ تے کہڑیاں کہڑیاں چیزاں اتھوں ملی سکنیاں؟ جی جناب، کریانہ نی ہر چیز ملی سکنی جناب۔ بوتلاں، جوس، کارڈ، اور بیکری نا سامان ہے، بچیاں نے کھانے پینے چیزاں نے۔ بلتھی نی عوام سپورٹ کرنی پئی ہے نا؟ جی، بہت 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 شکریہ جناب بلتھی نے لوکاں نا، جیہڑے بہت زیادہ تعاون کرنا ہے۔ ہاں ہاں۔ کیونکہ ہور اساں تکیا اتھا محلے دکان کونی، اگے او کوئی ہے سیرے پہ ایک دکان، پر کیونکہ جیہڑے اتھا محلے شلے ارد گرد لگنے، ذرا اتھے ہی کھڑنے اساں۔ تے چاچا ہور وی ہے جی، اے محلے کوئی سامان شمان گھننے اساں۔ تے پاپا وی موجود ہے، انہاں وی کوئی سامان شمان گھندا ہے۔ کیا گھندا نے جی تساں؟ اساں سوہنیاں مٹر گھندے جی۔ شوق کرو، کتھا چھپائی ہوڑیاں تساں تے۔ تے کیسا ذائقہ ہے انہاں نا؟ ذائقہ ٹھیک ہے۔ ساونا والا ہے یا دوا آ؟ ساونا والا ہے۔ ساونا والا ہے۔ جی۔ ہاں ہاں۔ اے ماڑے اتھا گپ شپ مارنے سے اچھنے، اسیں ٹائم روز دینے۔ اے تاں کوئی بلتھی نے اندر تساں تکیا ہوسی ہے۔ ایک آخری کنارہ ہے جی ڈڈیال نا، تاں تساں تکو اتھوں جیہڑی تساں چیز چاہیے او اتھوں ملسی ہے۔ اے پاپا ہور، اے انہاں کی مال گلوکوز چاہینا سی۔ ماڑے لے گرمی زیادہ ہوئی گئی ہے۔ ظاہر جی، ہے گرمی ہے۔ واہ جی واہ۔ اتھا ہر چیز اساں کی ملی سکنی جی، اگر تساں اتھا اچھنے ہو تاں پھرنے ترنے واسطے ہر چیز ملی سکنی، پاپڑ وی ملی سکنے، بوتلاں وی ملی سکنیاں، اے فریج شریج لگا ہوا ہے، ٹھنڈیاں بوتلاں اتھوں لبسن، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ماڑے دوستو، تساں بلتھی نا علاقہ چیک کری رہے ہو، یقیناً تساں انجوائے کری ہوسو۔ اے جو تساں چیک کیتا جی علاقہ، اے مین روڈ پر جیہڑا علاقہ لگنا سی بلتھی نا، تساں چیک کیتا۔ تے اس ویلے اساں بلتھی نے گاؤں وچ موجود ہاں، تساں بیک سائیڈ پر نظر آئی رہیا ہوسی جی بہت ہی پرانا کنواں، اس نال اس ویلے موٹر لگی ہوئی ہے، باقی سٹینڈ وغیرہ بھی لگے ہوئے۔ اگر کوئی بندہ اس نے اندر بوکا شوکا سٹنا چاہے، او وی سٹی سکنا، پر سٹی نہیں سکنا۔ ظاہر اس نے اپر ہن دتا ہوا پنجرا، ظاہر ہن کوئی چیز اندر اس نے نہیں جائی سکنی۔ باقی تساں نظر آئی رہی ہوسن جی کھرلیاں، جانوراں واسطے اتھے کھرلیاں بھی بنائیاں گیاں۔ اگر کوئی جانور پیاسا ہے، او اتھوں پانی شانی پی سکنا۔ اس ویلے اس نے اندر پانی کونی لگا، ذرا کھوہ چلنا پیا کونی، موٹر چلنی کونی سا، کھوہ چلسی ہے تے اس نے اندر پانی ڈالی جاسی، جیہڑے جانور اتھوں گزرنے یا پیاسے جیہڑے اتھے اچھنے، او اتھوں پانی پی سکنے۔ تے باقی ہن اساں کی جلنے آں جی اگے بلتھی نا جیہڑا گاؤں ہے، او اساں کی چیک کرانا۔ اے جیہڑی ہوسن نا جی گاؤں مختلف ڈھوکاں ہوسن، تکو ہے کہ کیہڑی ڈھوک نا پہلو نمبر اچھنا ہے۔ جی ماڑے دوستو، اساں بلتھی نے علاقے نا وزٹ چیک کری رہے تے اتھے ہی اساں کی چاچا بھی ملی گئے، بہت پیارے چاچے سارے تے خادم آباد وچ نے جانے رہنے۔ اے اس ویلے خادم آباد گئے سن، اساں اتھے ملے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو، خیریت۔ اپنا تعارف کرائی اوڑو سب سے پہلے۔ تعارف کیا کراں، جاننے ہی ہو، اک دوے کی پہچاننے ہی ویڈیو آ۔ تکنے لئی پتہ لگ جائے۔ ہاں، بھائی، بلتھی رہنے، رہنا آ تے لسا گراں ماڑا، خادم ناں ماڑا۔ باقی یہ بھائی کہ بلتھی کتنا بڑا علاقہ ہے؟ کافی تگڑا علاقہ ہے نا جی یہ۔ اے ناں اس نا کس طرح پیا ہے بلتھی؟ بلتھی اے کسے زمانے چ پیا ہویا، ہن کہہ دساں جی، کوئی ناں ہے پر بلتھے خان ہویا، یا اس نے ناں چلی گیا، یا کوئی ہور وجہ ہوئی۔ کئی پیڑھیاں گزری گئیاں، ہن کہہ دساں۔ کوئی ہسٹری اس نی نہیں پتہ ہے۔ ہسٹری نا پتہ کوئی نہیں ہے۔ باقی اسی کتنیاں ڈھوکاں ہوسن؟ ڈھوکاں کافی ساریاں نا، ڈنگواڑ آ، نالے موڑا للیال آ، اپر میرا، بلتھی ہے، ٹکی ہے، جویا، کافی آبادی ہے۔ باقی گھر کیسے؟ ساری کوٹھیاں یا کوئی سادے گھر ہی ہے؟ کیسے؟ سادے گھر بھی تھے، کوٹھیاں بھی تھیاں، آبادی اپنی توفیق نے مطابق یہ لوگاں ساڑے۔ تے سارے گھر لگے ہوئے یا بند ہی؟ بسنے کسے دو بندے، کسے ترے، کوئی بند ہی حویلیاں، کوئی اس طرح۔ لندن ہی بیٹھے، بند ہی ہن، ساڑے ماڑے پچھے ہی بیک سائیڈ کوٹھیاں۔ ساریاں بیٹھیاں ہوئیاں، بند ہی ہیں۔ تے باقی اتھاں لوکاں نا روزگار کیا سسٹم ہے؟ روزگار کیا ہے، انگلینڈ تو اچھنے پیسے کھائی کنے، اتھے آرام نال بیٹھے ہوئے۔ تے جنہاں نے نہیں اچھنے؟ نہیں، آئی جانے سارے نے بھیناں بھرا، ایسے کوئی بندہ نہیں جس نی نہیں سپورٹ ہونی۔ ڈڈیال میرپور نے ایریا چ ایسا مطلب گھر ہے، لوکاں نا کوئی نہ کوئی آ کے گیا ہویا انگلینڈ۔ آ گیا وا، تے نالے جنہاں نے نہیں گیا وا، آنڈ گوانڈ یہ سارے فیملیاں، داد پوترے، چاچی، تائے، مدد کر سپورٹ کری ہونے۔ کری ہونے تے وقت گزرنے پہ ٹھیک ہی ہے۔ پرانا زمانہ ٹھیک سی یا نواں کا ہے؟ وہ ٹھیک سا۔ کیا سسٹم ہونا سی اس ویلے؟ اس نے بڑا پیار محبت سا، بڑا ایک سوہنا ماحول سا، سادی زندگی سی، غربت ضرور سی، لیکن پر سکون لوک رہنے سی۔ پیار محبت جس ویلے سی۔ پیسہ ہے، سکون کسے گھرے چ نہیں، میں تے کوئی بھی سکون نہیں چاہتا۔ بالکل۔ تو باقی یہ بہو کہ بلتھی نے ایریے چ کیڑی زیادہ برادری نے لوک رہے ہیں؟ للیال برادری زیادہ ہی۔ تو باقی تے اور؟ تمیال بھی ہے نا۔ ٹھیک۔ چوہان راجپوت بھی ہے نا۔ صحیح۔ یہ ڈھوک چوہان راجپوت ہے۔ اچھا۔ تے باقی تے زیادہ یہ جڑی ہے نا، یہ اج کل لوگ بھٹی برادری کھوانے، وہ ہی زیادہ ہے۔ ٹھیک۔ اے للیال تے چوہان جو راجپوت جڑی برادری ہے، یہ چودھری ہے؟ ہاں، چودھری ہے، سارے چودھری ہے۔ ذرا جڑا تو جے نال لگی جا، اساں سمجھنے کہ راجے۔ تمیال بھی چودھری ہے، لیال بھی چودھری ہے، چوہان بھی چودھری ہے۔ تو باقی اوور آل یہ بلتھی علاقہ کیسا ہے؟ ٹھیک آ، بہترین علاقہ۔ تے اتھاں نی کوئی مشہور شخصیت بلتھی نی، کوئی بڑا کوئی گزریا ہوا اتھوں؟ اتھوں بڑے گزرے لوگ جی، باقر ہویا، چوہدری غلام الدین ہویا، حاجی سوار ہوئے، بڑے کم کیتے نے۔ سکول بنوایا نے، کھوہ اتھا کھنایا نے، اس زمانے پانی نی تکلیف آنی سی۔ بڑے کم ہوئے۔ پرانے زمانے کے کم کیا ہونے سن اس ویلے؟ زمینداری سلسلہ ہی ہونا سا۔ کیڑا ہونا سی، اونٹ جی لدنے جانا، اس ویلے زیادہ تر گجر خان مشہور سا۔ ٹھیک ہے۔ تے ہن تے ہوئی گیا نا ڈڈیال۔ اس ویلے مطلب ذاتی مرکز جیڑا ہونا سی، گجر خان ہونا سی۔ گجر خان ہونا سی۔ گجر خان ہوں لدنے اونٹ اچھنے، مزدوریاں کرے، مزدوری سی نا، ہور تے مزدوری تھئی کونا سی۔ پھر انگلینڈ والا سلسلہ کھلا، ایوب نے دور ہی دنیا گئی تے خوشحال ہوئی گئی۔ سر گجر خان جانے رہے یا کونی؟ جانے رہے۔ تے کتنی دیر چ مطلب سفر سا؟ تریے دھیاڑے مڑنے سے۔ تریے دھیاڑے؟ ہاں۔ ڈیڑھ دھیاڑا اچھنے جانے لانا سی۔ اتھوں جانے سے، پٹھانے رہنے سے، پٹھانے سویرے اٹھی مال بھریا، راتی جبر آلی رہیا، جبروں اٹھیا سی۔ ٹھیک۔ اے ساں ہسٹری پجی ہے جی بلتھی۔ جی ماڑے دوستو، اساں بلتھی نے مقام پر موجود ہاں، تے اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، ادریس اعظم ہوراں نے گھراں نے سامنے موجود ہاں۔ ظاہر ہے ملنے تے کونی، پھر اساں پہلو بایا سی کہ اساں انہاں نے گھر جاساں تے انہاں نال ملاقات کرساں، تے ہن اساں ظاہر ہے اساں انہاں نے گیٹا پر نہ جانے، پہلو اساں آخنے کال شال ماری کناں، تے کال اساں مارن گیا تے تکنے آں ہن اساں کی او ملنے یا نہیں ملنے۔ ظاہر انہاں نمبر وی جیڑا زیادہ بزی رہنا، تے ملنے شلنے گھٹ ہی ہے۔ کال شال ہن اساں لائی رہے آں، تے تکو ہے کہ ملنے یا نہیں ملنے۔ اتھا نکے وی آئی۔ وعلیکم السلام جناب والا، کیا حال ہے؟ کتھا بزی ہو؟ کیڑے ملک ہور؟ ملک قاسم۔ مطلب گھر کونی ہو؟ بندہ گھر کھلنا سا، ملنے سا آیا سا سنگی اسپیشل۔ دیسی ککڑ ہن چلو کوئی لوڑ ہونا، پھر آئی جاساں اساں۔ اے دیسی ککڑ واقعی لبسی یا خالی گلاں ہی آ؟ نہ دیسی ککڑ لپڑائی دیا تے نہ کچھ۔ دیسی ککڑ لوڑسن اپنے سائز نے کی لوڑن تے باقی جیڑے یوٹیوبر ساڑے گھر اچھنے، تساں انہاں ملنا کونی، اغوا ہوئی جانے، پتہ نہیں کیا کیا ہوئی جانا سسٹم سنا۔ او نال ٹورن ہونا کونی تے دوستاں کتھا ککڑاں نے پچھے۔ اے عثمان صاحب آخنے میں آپو گل کرنا، ذرا میں آپو پھر لپنا تے پھر ذرا کال شال تے بننی آ ماڑی وی۔ اے تے زیارتی ہے بھائی، اساں اے ویڈیو آن ریکارڈ ہونی پئی ساڑے کال۔ پاپا سے نہیں لبھیا۔ چھاپا ظاہری گل ہے، پھر اسے طرح چھاپا ہونا نا، تے اساں تکنے سے کہ ادریس صاحب گھر ملسن یا نہ ملسن۔ میں اس لے کیڑے علاقے پائے جانے ہو؟ ڈڈیال شریف شہر اچ بیٹھے ہوئے جناب، تے کوئی ملاقات نے چانس ہے یا نہیں؟ ڈڈیال ملاقات ہوسی، بلتھی نہیں ملاقات ہونی۔ جی ماڑے دوستو، اساں بلتھی نے مقام پر موجود ہاں جی، اساں کی اج چھوٹا ملیا۔ تے کیا ناں ہے تساں نا؟ سبحان آفتاب۔ سبحان آفتاب فرام بلتھی، ادریس اعظم ہوراں نے گمانڈ۔ تے بال سوہنے ہونے سن، کدھر گئے؟ درسے ہی گئے، ہن کٹائی اوڑے۔ مولوی نے کٹائی اوڑے؟ کہنے بال تھا لمبے نہیں چلنے، چھوٹے چلنے۔ جی۔ تے باقی سن کوئی سائیکل شائیکل وی ہونے سی، بڑے جھوٹے شوٹے اس پر کھانے ہونے سن، کدھر گئے سائیکل وی؟ بھجی۔ سائیکل وی بھنی اوڑی نے تے بال وی گئے۔ اے کیا وجہ؟ بلتھی پرانیاں یاداں ختم ہوئی گئیاں، اس کا مطلب اساں ایویں آئی گئے بلتھی۔ کیہڑیاں یاداں ہی اج کل بلتھی چ پھر؟ نویاں یاداں؟ نویاں یاداں ہی کیا آ؟ اک تساں محلے اک ہور وی ہونا سی، او ٹائر زیادہ ڈنڈے نال پتہ نہیں کس طرح چلانے سی، او کدھر گیا؟ او وی گیا۔ نہیں ہے۔ اے گیا جی، کوئی ساریاں چیزاں ہی ختم ہوئی گیاں۔ ادریس صاحب وی محلے گیا، پچھا۔ ادریس صاحب لاپتہ ہوئی گئے۔ تے اے وی آنے پرانیاں یاداں ہن ختم ہوئی گیاں۔ ماڑے کوئی نویاں یاداں ہی اساں ہن لوڑاں، پرانیاں یاداں نہیں لبھن گیاں۔ باقی درس کیسا جائی رہیا؟ درس صحیح جا رہا۔ درس صحیح جائی رہیا سی یا سکول صحیح جائی رہیا سی؟ دوئے ٹھیک ہے۔ دوئے ٹھیک ہے اپنی جگہ۔ دوئے ٹھیک ہے۔ اج کدھر آئے ہوئے؟ چھٹی ہے کیا؟ اج چھٹی ہے۔ چھٹی ہے، منہ درد ہونا سا، اس چھوڑی۔ منہ درد ہونا سی؟ جی۔ بخار سی؟ نہ، چھالے نکلتے سے۔ او، ماڑے لیے مٹھا بہوں کھانے ہونا سا، اے وی ہوئی سکنا ہے۔ ذرا مٹھے نی وجہ سے سسٹم خراب ہوئی۔ باقی کوئی جلے گئیاں موڑنے سی جلے کوئی؟ نہ، ویسے دکاناں پر آئے سے۔ دکاناں پر آئے سو؟ جی۔ کیا کھادا نے دکاناں کو؟ چیز۔ کھائی رہے ہو؟ اسیں پچھیا ہی کوئی نہیں، کلیاں کلیاں۔ کیا کھادا سو؟ کچھ نہیں۔ کچھ نہیں۔ انہاں کچھ بھی نہیں کھادا۔ انہاں پاپڑ کھادے۔ یہ گل ہے۔ کلیاں کلیاں کھادے نے، پر تساں اسیں پچھیا بھی کوئی نہیں، ساڑے مہمان اساں آئے ساں۔ اگے بڑے انہاں جواب دے اوڑیا تے تساں وی مالے جواب ہی دے اوڑیا۔ باقی ہن ساں کی اجازت، نیکسٹ ٹائم پھر انشاءاللہ۔ بائے بائے۔ سب کچھ بھی نہیں کھادا، کچھ کھایا کرو۔ جی ماڑے دوستو، اج اساں فوٹیج چیک کیتی جی بلتھی گاؤں نی، تے بیک سائیڈ پر تساں نظر آئی ہوسی جی بلتھی گاؤں نا سکول۔ اے جا سکول ہے جی گورنمنٹ گرلز مڈل سکول بلتھی ہے۔ تے اے اساں اج ویڈیو چیک کرائی ہے، اے جا سکول ہے نا کافی پرانا سکول ہے۔ اتھے اسی ماڑیاں بھیناں تکسن جی، انہاں نی ہوئی جاسی ہے یاد تازہ کہ اساں وی اس سکولے ہی پڑھنے رہے۔ اج اساں بلتھی گئے ساں تے پاپے ہوراں ادریس ہوراں نال ملاقات کرنی سی، انہاں نال ملاقات ہوئی کوئی، انہاں دے اوڑیا جواب کہ میں ڈڈیال ہاں۔ تے تساں اتھوں ہی مڑی جاؤ یا ڈڈیال آئی جاؤ، جے ملی سکنے ہو تے ڈڈیال آئی جاؤ۔ ظاہر ہے ہن اساں کتھا جانا ڈڈیال، 6-7 کلومیٹر لگسی، عثمان صاحب ملی سکنے تاں اساں تاں ملن کو نہیں ہونا، ظاہر اساں ہن گھر ہی جاساں۔ سانوں کی ساں اجازت، اس دوران کی ساں خدمت، اسے طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔